بسم الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله. وحذف حرف الاستقبال في أمر المخاطب بعد حذف اللام للتخفيف لكثرة استعماله. ይህን ያሉት ኩፊዎች ናቸው። ሙዳሪዕ ነው ባዎቹ ማለት ነው አምር لكن ይሄ ቀውል መርጁህ ነው። አምር ሙስተቂል ነው። ሶስት ነው የምንለው لهما بين أيدينا وما خلفنا وما بين ذلك تقسم الأزمان በዚህ መልክ ነው። ሶስት ነው የተባለው። ኩፊዎቹ ሁለት ነው የሚሉት አይደል እንዴ? مستقبلنا ما بيننا. أيوة أمر مقتطع من المضارع ነው ይሄው እንደምታዩት لكن استعمال له إذ أصل إدريب لتدريب باتفاق الفريقين كما سيجري إن شاء الله تعالى. وكان القياس في الأمر للفاعل المخاطب أن يكون باللام كالأمر الغائب لأن الطلب في الأمر إنما هو بمعنى اللام. بلا طلب يسد أسنا لا ما اللي طلبته عليه. لام الأمر ما كان اسمه ما زج يكون أمر عندما يتوقع طلبنا أمر طلبنا أمر طلب الفعل حتى تعرفه. لأن اللام وضعت لذلك فيه وزيدت لأجله كما أشرنا إليه فكان قياس أمر الفاعل المخاطب أيضا أن يكون باللام. نعم. لكن كما كثر استعماله حذف اللام وحذف حرف المضارعة أيضا للفرق بينه وبين مخاطب المستقبل. نو تدبر عندك هنا አምርና መخاطب አንድ ሆነብና የእንትኑ የመخاطب እንደ መخاطب ተድሪብ እኮ ነው እንትኑ መخاطب እኮ እናናገረው ነው ታውሽ ጠባለው አይደል እንዴ ታውሽ ጠባለው እሺ ታውን ተውና እንዘዝ እንዴት ብሎ ይሆናል لا بينه وبين أمر الغائب بدليل قوله غائب ما ሲሆን ያን የሚሆነው بدليل قوله فيما سيأتي للفرق بينه وبين المضارع. وقوله وأجن حذف أي حذف اللام أي حذف اللام وحذف حرف الاستقبال في أمر المخاطب دون أمر الغائب لكثرة استعماله. أيوة وأجن الحذف حذف اللام وحذف الاستقبال في أمر المخاطب. أمر الغائب لا ما يتدرجم عمل المخاطب لا ما رجنا كثرة استعمال سلالو أيهود المخاطب أمره مخاطب عرق هنرق مالك يهن يرق كمالك يبزال عرق هنرق مالك يهن يرق كمالك يبزال بالتالي دوم من كثرة استعمال من يسيل خفة ما رجن خفة من يقلدال بحث. نعم. لكثرة استعماله لكثرة استعمال هذا الجنس. مخاطب ما ناقرنا. فالتخفيف به أولى نازل إلى قوله وحذفت لا إلى قوله للفرق. أيوة للفرق عليهم يهن من ملسوا لكثرة استعماله يالكونه لكثرة استعماله يالنو ما نقدر يجنه للفرق عليهم. وحذفت الأولى. أيوة. ومن ثم ومن أجل أن حذف اللام وحرف المضارعة في أمر المخاطب المعلوم كثرة الاستعمال لا تحذف حرف الاستقبال مع اللام في مجهوله. مثلا أمر المخاطب أن يقال له لتضرب هيك مجهول له مبني المجهول له أمر المخاطب لتضرب أنت قرف مالا قرف وقال تنقرم ليه يضربك فلان نبغى منه. نعم. أيوة لي تضرب مرحبا باللام والتاء لقلة استعماله. مجهول لا يبتأم قلنا مجهول هنا مخاطب. أيوة مبني المجهول مخاطب بتأم قلنا هون بلا من الأمر مهنه أصله تاء مت بتشام مهنه. واجتلبت الهمزة الوتل وتخصيصها بالاجتلاب لكونها أقوى والابتداء بالأقوى أقوى بعد حذف مضارعته إذ كان ما بعده ساكنا للافتتاح. عندما يتوقعوا أنتم تعلنا العمل أمر ده حرف مضارع تعلنا سكون بمن نجمر
ابتداء بالسكون محل ነው وقف بالحركة محل እንደሆነ بالتالي ምንድን አመጣን ሀምዘተል ወስል አመጣን لكونها أقوى ما نتكون أكثر ማንኛው ሀምዘተል ወስል ነው ሀምዘተል ወስል ነው حرف مضارع ከወደቀ በኋላ ስኩን ነው አይደል እንዴ አይዮ ለዚህ ተብሎ አንድ ቃይዳ አለን እዚህ ላይ ተማርነው ታሳውሳችሁ አምር ስናመጣ حرف المضارعውን እንጥላለን حرف المضارعውን ከጣልን በኋላ ያለው متحرك ከሆነ አያስፈልገንም حرف المضارعውን ከጣልን በኋላ ያለው ሳኪን ከሆነ ትርፍ ያስፈልገናል እስቲ ضرب يضرب ነው ያስፈልገናል دحرج يدحرج ነው አያስፈልገንም يودا ነው يودا كحرف المضارع በኋላ ያለው محرك ከሆነ እሱን ምን አነሳ ይሄን እዚህ ላይ ተመረናል አይዋ ሸቀየው ማህ ያንሱ ያሉት ሙሰከም በሆነበት ጊዜ ነው يمكن الابتداء ايوه اذا الابتداء بالساكن متأذر واما اذا كان ما بعده متحركا فلا احتياج اليها نحو دحرج من تدحرج دحرج ነው يدحرج ነው مضارع አይኑ አሁን ሙሽተቅ አምርኩም ምን ሙዳይ ተብሏል ሐረካውን ይከተላል يدحرج ነበረ ይንጣሉት አለቀም አምር ሆነ ይንጣሉት حرف مضارع ብቻ ሌላው بكامله ይነበባል دحرج ነው የምትለው يعلم يعلمون አይደለም ይንጣሉት አምር ሆነ علم كلم يكلم كلم የምንጥለው حرف مضارع ብቻ محرك ሆነ من تدحرج على صوت دحرج من تدحرج على دحرج من تدحرج من تدحرج دحرج يدحرج አይደለም ታውን ጣሉት ተደረጀ ማለት ነው አቡ ኻሚሳ ያለው አረ ተደህሪጁ ነው እንጂ ሙዛሪ እኮ ነው ደህረጀ ይደህሪጁ ነበር አይደለም ተደህሪጁ ነበር ጣሉት ምን ይሁን ደህሪጅ ነው የሚሆነው وكسرت الحمزة المجتلبة لأن الكسرة الأصل في تحريك همزات الوصل كسر أصلنا في التخلص كسر أصل في التخلص نعم كل ما همزة الأله من همزة العين أيوة لأنها زيدت ساكنة عند الجمهور لما فيه من التقليل الزيادة من تقليل الزيادة أيوة إلى ثم لما احتاج إلى تحريكها حركت بالكسرة لأنه أصله في تحريك الساكن وكلهم لا كهمز مج بزهنهم هرمان نقول أصله كل الزام لأنه أبعد حركات الإعراب عن الإعراب لامتناع دخوله في قابلتين من المعربات وهما المضارع وما لا ينصرف وما لا ينصرف لا يقبام أيهود مضارع لا يقبام حتى ما دي مبني على الفتنة مبني لا ما تقدر لبنه مضارعنا معربه سليم يقبام أصلا كسر يقبام لازم تقولوا الأصل في التخلص الكسر له في حركة التخلص في حركة التخلص كسرنا فتح من نرجو توالي الأمثال متقبل مثلا من الناس مين نتري عندي الزلالة من دينه فتدرجنه ولا كسر متقبل ميني بنل ميني الناس بنل ولا كسر متقبل أصله يقول لالتقاء سنة التقاء سكين يكون مين يالنا حركة ستانات مين يالنا توالي كسرات عندي متقبلنا لازم تقول فتس بيهون عن الناس بنل عن الناس ينل توالي اللي بنما عن ما عندي أتقدموا يالله التقاء سكين حركة ستانات ودي تهرنا على الأصل في التخلص ودي كسر هيرنا توالي الأمثال سكال الدرس طريقة جميلة ما كله ودي فتن هلال ودخول أخويه في المعربات كلها فلما احتاج إلى التحريك حركت بما هو أقل وجودا أسمانه هو كسر هنا مالنا إذا تلاقي جير دسلين لازم تقولوا خليل سلم اللسان على تعالى حمزة الوصل يكونه ونتم سلم اللسان سلم تستقر سلم كهنا هنا مثلا هنا لما لا سوف ያንን ቃል ለመናገር በሱ እንጣጣላለሁ ማለት ነው አሁን ضرب يضربون ያውን ጣሉ መናገር አይችሉም አሁን በምን ተንጠላጥለው ያን ቃል ታገኙት ኢድ ትላለሁ ማለት ነው
تنتلاتكوبات ولم تكسر في مثل أكتب هيا يهم إذا يتمرن وقتين قاعدة ولم تكسر الحمزة في مثل أكتب أكتب تبع باب الأول نو أي فيما كان عين المضارع فيه مضمومة مع أنها همزة وصل بل وضعت لأن وضمت لأن همزة إيه واو بينور يحبذ بل ضمت بدون من اللي هو اللي يتصل مرحبا لأن أي الهمزة أو الشأن والثاني أقواله من جهة المعنى لأن الشأن ملو وإن كان ضعيفا من جهة اللفظ لأن حسب ضمير الشأن منصوبا ضعيف النوع صحيح الشأن بالنذر شأن إيه ضمير الشأن إلا أنه أيوة كثير في عبارة المصنفين من تنسى الله ضمير الشأن ضمير الشأن كو بدودي ضمير الشأن تنسي خففونا هون من سقوط لي أنا أعرف ياكو ما حد ولا نيجي تزياين أنت سيبال ضمائروج سيخففونا ونواسخ سيخففونا كأن ظبية مثلا ويوما توافينا بوجه مكسم كأن ظبية سيله أهون كأن ظبية بلن بنا نبدو كأنها ظبية منهم بتقدير الكثرة أي كثرها يلزم الخروج من الكثرة إلى الضمة أي إلى الضمة العين وهو ثقيل ولا اعتبار للكاف الساكن في المنع عن ذلك الخروج لأن الحرف الساكن لا يكون حاجزا حاسما انت له ساكن حاجز غير حسين مالتنا منورو أي كتر عندنا اللي كتر باند نجرنا باند نجر محكل لا ساكن حاجز غير حسين أنكر هذا اللي مالنا بالتالي وجوده كعدمه بالتالي هون هو لسه قالش محكل ساكن يلا ساكن عندنا الأرجل لأننا نسيتون كلنا استهانة تنسى مسائل إني من دينه بتقدير ذكرتي يلزم الخروج من الكسرة إلى الدم ولا اعتبار لكافي الساكن في المنع هون اكتب كل نلنا كافهون ساكن غير حاجزنه يكتب بالنل هون قالوا لا من دينه كأيت نستن ودتا أمهد سيقالوا كاف ما هكذا لا دين اللي بيبان يكاف ما ساكن غير حسنه حاجز غير حسن ساكن سلهونه محرك እንኳን ቢሆን ከከስር ሊተርነ ወደ محركو ከደሙ ይጥላሉ ከዛ ወደ መሄድነ ቀስ በሂደት ነው ሄድ ነው አይከብድም ግን አሁን የሚቆጠረው ካሁን እንደሌለ ስለሆነ ከከስር ሊተርነ ወደ ደማ ይሄ ደግሞ ሰቂል ነው ومن ثم أي ومن أجل أن حرف الساكن لا يكون حاجزا حاسنا أيوة يجعل واو أيوة كنوة أيوة ويقال كنوة كنية يبقى ياء ويقال كنية أنتم تكتلون صوتنا أهون كنوة ينبرون كنية لنا لا من دينه أهون كنوة يبقى لا من دينه يهنون ساكن عند متى حاسين غير حاجة أنتنو أهون ما رجنا كنية ما دين دي كنوة نبر كنية لنا لا من دينه تحرك حرف إلا وانفتح ما قبلها بلا نون ولا دين دي اسمه غير حسين أيوة مع أن ما قبلها ليس بمكسور إلا أن النون لما كان ساكنا جئل كأنه معدوم وأن ما قبل الواو وهو القاف مكسور فقلبت الواو ياء وقيل لم تكسر الهمزة في مثل اكتب بل تضم للاتباع للعين في الضم أهون اكتب سن تاون دكتل اكتب يهن وتمارنا ازيله باب الأول تهون افعول باب الثاني تهون افعيل باب الثالث افعل معنى تكتلونه أين الكلمة تكتلوا بايهون عالفوا يلتكتلوا باب الثالث لمن دينه مضارع عندي مسلسل هم فتح يفتحوا لي يهن همز مكتل ياللبت عين الكلمون يمضارع انه بالنر يا تا نوادي عندي زي بتالي تاء مفتوح ነው
አፍተሁ ብትሉ አምር ነው የሚሆነው ሙዳሪ ነው የሚሆነው ያን እንዳይሆን ወደ ከስር ሄድን መርሐባ ያንን ከፈራን ፈተን ከተውን ለምን ወደ ዱማ ሄድን ወደ ባበል አወል ያማ አስሉ ወደ ከስር ነው ብለን ሄድን ይሁን ማማሃኛ አሁንም እኮ ሁለቱም አስፈላጊዎች ናቸው ፈተው አሻሚ ሆኖ ከተው ነው ከሁለት አንዱ ማይዝ አለብን ከሁለት አንዱ ደግሞ ስንይዝ ወጣ አለብን ለምን መረጥን ከስርን ወደ አስሉ ሄድን እንጂ አሁን ምን መባል ነበረበት አፍታሁ ችግር ካመጣብን ኡፍታህ መባል ማለት ነበረብን ኡፍታህ ይፍታህ ለምን አለ አፍታህ ችግር ካለብን አይደል እንዴ ወይ ኡፍታህ ወይ ይፍታህ ነው አይ ወደ አስሉ ተከልጡ ግን እንዴት ወደፊት ለሚመጣው እሷ ሐሏን ተለቀለች አስሏ የሐምዘት ነው አስለን እንትን ነው ታው እየመጣ ነው ይሄ እንግዲህ የካዕረቦች አሁን እንትን የተባለ ነው ሰማዕ ነው ይሄን የዑለማዎች ላይ የተቀመጠ ኢለ ተበጁለት እንጂ ሰማዑ ሰማዕ ነው ግን እነሱ ኢለ ተበጁ ለምን ሲባል ይሄን አሉ እንጂ አስሉ እኮ መከተል ያለበት ታቢዕ መቅደም መትቡዕ ታቢዕ መዘግየት መትቡዕ መቅደም ነው እንደ ቃሉ ኢማምና ማእሙም እኮ ናቸው لأن الخفة الموافقة بين الأسفل ولعله ذي لا علة ሊደረግ ከሚገባው ታቢዑ زائد ነው መትቡዕ አስል ነው ይሄን አስልነት ዘግይቶም ቅድሚያ እንዳለ አረገው ማለት እንችላለን አስሉን ነው መከተል ያለበት አዎ ደውምን አዎ እንዴት ነባሩ መጥተው እንትን ይላል አምሩ ሳይሰራ ነው የተከተለው ብንለው አምሩ ሳይሰራ በፊት ላይ ምን ነው የሙዳሪውን ተከትሎ ነው ሷባው የተደረገች ነው ያማይኮ ያለን ነው ሙዳሪውን ተከትሎ ነው አሁን እኮ ይሄን ሳልንም አይደል እንዴ ሙዳሪውን ተከትሎ ነው ታውን ተከተለ ኢትባዕ ማለት እኮ ይሄ ነው ሙዳሪውን ተከትሎ ነው ያሉን የቅድም እኮ ታዲያ አሁን አልተመለሰም ያን ቢከተልም ዝሮ ከወዲህ ሆኖ ያኛው ተከተለ አይደል እንዴ የተከተለው በፊት ያለው በኋላ ያለው ነው لأن خفة الموافقة بين الأثقلين غالبة على ثقل المخالف بين الثقيل والأثقل ثقيل والأثقل يهم እንግዲህ ተፋضሎች ቦታዎች ላይ ማየት ነው وفتها ألف أيمن وفتها ألف أيمن أو أيمن أيوه أي همزته ويجوز الإطلاق الألف على الهمزة إما حقيقة باشتراك على ما قيل أيوه يبالا وإما ألفكم يوم قاعد تلقوا شيخيو أي همزته لو فسروا أيوه ألف أيمن ألا أي همزته ويجوز الإطلاق الألف على الهمزة إما حقيقة باشتراك على ما قيل وإما مجاز لكونها على صورتها في بعض المواضع حتى كان يكون قوله فباتل ألف الهمزة عندنا ግን አንተ አልሐምዝ የሚለውን ኸጡን ማስኢምላውን አስመልክቶ አንድ ኪታብ ያየሁ ትልቅ ኪታብ አልሐምዝ ብኝ ታሪከኛ حرف ነው أو لكونها متحدين ذاتا والاختلاف إنما هو بالآرد ولذلك شبهوهما بالهواء والريح كما أن الهواء إذا تحركت صار ريحا والريح إذا سكنت صارت هواء فكذا الألف إذا تحركت صارت همزة والهمزة إذا سكنت ومدت صارت ألفا مع كونه للوصل بدليل سقوطه في الدرج لا عندك نمطر اسمه إذا ألف الوصل متى يدري سقطت كونه وقال قوم إنها اللام فقط إذ ألف الوصل متى يدري سقطت أهون اضرب نبرة واضرب لهم مثلا كثرة عندهم درج ላይ ወድቅ አይ አንድ ነው ካልናቸው ጋር ቀጣት ሆነ አሁን እኮ ሙጀል ተስሚያ ነው እንጂ ቀጥ የምትሆነው የሩባዒ ሙዳሪ ስትሆን አክረመ አሁን ኡክሪሙ አክረመ ኡክሪሙ አሁን እዚህ ላይ አክሪም ተላለ በታዙ እየው አክሪም ብለው በታዙ ሸምሰ ቀጥ የምትባለው የሩባዒ ሙዳሪ ያለች ነው ለይሰ ኢል ሩባዒ ላይ ያለችው አብሻን ሸምሰ ቀጥ የምትባለው كذا وجل قطع إلا والأصل في الألف الوصل الكسر لما عرفت لأنه جميع يمين أيمن ملون أيوة أيمن وألفه للقطع لأنه ألف لأن
لأنه ألف أفعل وألف مفتوحة. أفعل لأنه ألف أفعل وألف مفتوحة ثم جعل للوصل أي عمل معاملة ألف الوصل بأن اسكتت في الدرج لكثرته يمين بزلة أي يمين بزل. وكان استعمال التخفيف والتخفيف يحصل بالوصل إذ بالوصل تسقط الهمزة في اللفظ ولا خفة مثل السقوط على سرقه. تقول لكن قزال تسوي. وفتحت الألف التعريف مع كونه عند سقوط على خفة اللي قبله هو الورور تقلق بعده كقرر. أنت نقول أنا ألقى رحله أنت نقول ألقى الصحيفة كي يخفف رحله عند لكم ألقى الصحيفة كي يخفف رحله من جزم متأل خفة متأل ولا آل شغيه خفة مثل السكوت. نعم. وفتح ألف التعريف مع كونه للوصل بدليل سقوطه في الدرج لكثرة استعماله. أيوة. أيضا أي كأيمن واعلم أن حرف التعريف في عندهم بيان.